مزن وزیر عمران خان ءِ ہلاپ ءَ تحریک عدم اعتماد منظور۔ تحریک عدم اعتماد پہ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ پیش کتگ۔ عدم اعتماد ءِ تحریک ءَ پد باسک حساب کنگ بوتگاں۔ قومی اسمبلی ءَ اپوزیشن ءِ 161 باسکاں تحریک عدم اعتماد ءِ پلہ مرزی کتگ۔ دیوان ءَ کاف لیگ، ایم کیو ایم ءُ تحریک انصاف ءِ دلگرانیں باسک ساڑی نہ بوتگاں۔ سرکار ءِ اتحادی گل بلوچستان عوامی پارٹی ءِ گوں اپوزیشن ءَ ہوار بوگ ءِ فیصلہ۔ آصف علی زرداری، شہباز شریف ءُ مولانا فضل الرحمان ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ باپ ءِ راہشوناں تحریک عدم اعتماد ءَ مزن وزیر ءِ ہلاپ ءَ ووٹ دیگ ءِ فیصلہ کتگ۔ اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ ما بلوچستان عوامی پارٹی ءِ باسکانی منتوار ایں کہ آہاں تحریک عدم اعتماد ءَ اپوزیشن ءِ پلہ مرزی کتگ۔ سرکار ءِ اتحادی گل کاف لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر طارق بشیر چیمہ کابینہ ءَ چہ دستکش۔ تحریک عدم اعتماد ءِ ہلاپ ءَ مزن وزیر عمران خان ءِ ہلاپ ءَ ووٹ دیگ ءِ جارے جتگ۔ پنجاب ءِ سر وزیر عثمان بزدار ءَ وتی دستکشی مزن وزیر عمران خان ءَ پیش کتگ۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ چوہدری پرویز الہی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اے گپ گیشینگ بوتگ کہ کاف لیگ مزن وزیر ءِ سرا اعتماد کتگ ءُ مزن وزیر ءِ پلہ مرزی کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان مذہب کارڈ ءِ کارمرز کنگ ءَ بے سوبیں جہد کنگ ءَ اِنت۔ عمران خان ءِ ریاست مدینہ گوں اخلاقیات ءَ ہمدپ نہ اِنت۔ مزن وزیر لگوریں مردمے، آ مئے مقابلہ ءَ کت نہ کنت۔ قومی اسمبلی ءَ تحریک عدم اعتماد ءِ سرجم بوگ ءَ پد صوبہانی نیمگ ءَ دلگوش دیگ بیت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ پاکستان ران کتگ، انگت ءَ گوشی کہ منی ہلاپ ءَ میان استمانی پندل سازگ بوگ ءَ اِنت۔ عمران خان ءِ پیش داشتگیں نمدی ہشکیں کاگدے بوتگ۔ عمران خان ءَ 2 کلاک ءِ گشتانک داتگ، بلے نہ گوشتگے کہ پندل سازوک کئے اِنت۔ چیف جسٹس ءِ سروکی ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ واستہ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ عدلیہ ءِ سرا بیسہ نہ اِنت۔ مزن وزیر غیر ذمہ واریں بیان دئیگ ءَ دارگ نہ بیت۔ جسٹس مظہر عالم ءَ چہ اٹارنی جنرل ءَ جست کتگ کہ مزن وزیر ءَ گوستگیں روچ ءَ وتی گشتانک ءَ گوشتگ کہ ججز گوں وتا ہوار کنگ بوگ ءَ آں، شما مزن وزیر ءِ اے بیان ءِ نوٹس زرتگ؟ سپریم کورٹ ءَ سندھ ہاؤس ءِ سرا ارش ءَ ہواریں مردمانی دزگیر کنگ ءِ پرمان داتگ۔ آمید گس ءَ گوں اے جی اسلام آباد ءَ جست کتگ کہ قانون ءِ سرا انگت ءَ پرچا عمل نہ بوتگ۔ اے درگت ءَ ایڈوکیٹ جنرل اسلام آباد ءَ گوشتگ کہ ایف I R ءَ سیالداریں دفعات گیش کنگ بوتگاں، ملزم دزگیر کنگ بوتگاں، بلے آ ضمانت ءِ سرا یلہ دئیگ بوتگاں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ 30 یا 31 مارچ ءَ عدم اعتماد ءِ فیصلہ کیت، آیوکیں 72 کلاکاں درستیں چیز کلیئر باں، کلاکے ءَ پیسر جاور بدل بوت کناں، عمران خان داں گڈی بال ءَ لیب کاں۔ ما وتی پارٹی ءِ ٹکٹ ءِ سرا الیکشن ءَ سوبمند بوتگاں، بلے ما عمران خان ءِ ہمراہ آں، عمران خان ءِ سیاست ہلاس نہ بیت۔ جمہوری وطن پارٹی ءِ سروک شاہ زین بگٹی ءَ مزن وزیر ءِ ہاسیں کمکار ءِ بستار ءَ چہ اگدہ ءَ دستکشی مزن وزیر ءَ دیم داتگ۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ گوں بلاول بھٹو ءَ گند ءُ نند ءَ پد شاہ زین بگٹی ءَ چہ سرکار ءَ جتا بوگ ءِ جار جتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن مزن وزیر ءِ ہلاپ ءَ کارروائی ءَ داشتگ۔ گچین کاری مہم ءِ نیام ءَ مزن وزیر ءُ وزیرانی سرا بندش ءِ ہلاپ ءَ کیس گوشدارگ بوتگ۔ الیکشن کمیشن ءِ وکیل ءِ نیمگ ءَ آمید گس سہی ءُ سرپد کنگ بوتگ کہ کے پی کے ءِ لوکل گورنمنٹ ایکٹ 2013 ءِ درچ ءَ کوڈ آف کنڈکٹ ءِ ہلاپ ورزی کنگ بوتگ۔